السلام علیکم دوستو، امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسن۔ اڄ دی ویڈیو کرنے شروع دوستو۔ ماشاءاللہ کبوتر بکھے وڑن، کافی زیادہ ہی بکھے وڑن۔ انہاں کوں داݨا سویرے نا سٹا کونی۔ تے ہݨ ݙیکھ سارے کبوتر اے ݙیکھو نال میݙے کٹھے تھی ڳئے، ݙیکھے پیراں دے وچ آ ڳئے۔ تے داݨا میݙے ہتھے ہے پیا۔ تے ݙیکھے کبوتر جیڑھے ہن نا میݙے نال، اے ݙیکھے سامݨے ودن تے میݙے نال پیراں دے وچ ودن تے بکھے ݙاڈھے ودن کبوتر۔ تے انہاں کوں داݨا سویرے میں سٹا کونی۔ تے ٻیا ݙیکھو ماشاءاللہ لٹھے ودن تے ہک لٹھا ودا تھی ہے تے ٻیا لٹھا ڳل ڳئی ہے۔ باقی ماشاءاللہ جیڑھے اے مادی ودی کالی، ایندے وی ٻچے نکلے پن۔ تے باقی اے چٹا نر ودے تے اے ݙیکھ چٹا نر تے کالی مادی۔ باقی اے وی انہاں دا ݙیکھ، انہاں دے ٻچے نکلے پن۔ تے کبوتر ٻہوں زیادہ بکھے ٻیٹھن انہاں دی۔ تے حالت ݙیکھو کبوتراں دی، ݙیکھ اینڈ تھی ٻیٹھی بس۔ بکھ کولوں انہاں دی اینڈ تھی ٻیٹھی ہے۔ تے اے میݙے نال نال ٻیٹھن تے نزدیک وی اے ساکوں داݨا سٹے، داݨا میݙے ہتھے ہے پیا، ݙیکھ اے ودے داݨا۔ تے باقی ٻئے کبوتر او ودن تے انہاں کوں داݨا سٹینے ہیں۔ تے انہاں کوں داݨا کھاندا ݙکھائے دوستو۔ ݙیکھے، اے ہݨ میکوں داݨا سٹݨ نہ ݙیسن، میکوں اݙے ونڄݨا پوسی۔ ݙیکھو، او ڳئے ودن ادھے۔ اے ݙیکھے، میں داݨا رکھینا اتھاں، انہاں کوں سٹینا داݨا اݙے۔ چلو، چلو، آؤ جی۔ اے داݨا کھاندے پن، داݨا انہاں کوں رڄواں داݨا، کیونکہ اڄ فجر انہاں کوں داݨا سٹا کونی، تے ٻیٹھن ہݨ بکھے، فل بکھے ٻیٹھن۔ پاݨی تے انہاں کوں سٹ چھوڑا ہی، او سامݨے پیا تھیا، تے لیکن جیڑھا داݨا ہی نا، او میکوں وت یاد نہیں آیا۔ تے ہݨ انہاں کوں رڄ کے داݨا سٹیسوں تے وت رڄ کے داݨا کھاسن۔ ݙیکھو ہݨ سکون نال ول کھادی پن، کھاوݨ تے زور لئی پن۔ ماشاءاللہ، ݙیکھو اے ہݨ کھاوݨ تے زور لئی پن۔ اے ٻچے نکلے ودن، ہک ٻچہ اے ٻیٹھا تھیا تے ٻیا ٻچہ کالا ٻیٹھا تھیا۔ کبوتر تاں کھاوݨ تے زور لئی پن، کیونکہ سویر دے بکھے ٻیٹھے ہن نا۔ ہݨ اے کھاسن تے وت فریش تھیسن، کیونکہ دھوپ وی کافی زیادہ ہوندی ہے، گرمی زیادہ ہوندی ہے، تے داݨا ہی کونی انہاں کھادا ہی نا، اس پر انہاں دی طبیعت جیڑھی ہے نا خراب تھی ٻیٹھی ہے، ڈھلے ڈھلے تھئے ٻیٹھے ہن، بس مکے ٻیٹھے ہن کھاوݨ دے پاروں۔ تے ݙیکھ، پاݨی تاں انہاں کوں میں سٹا ہی، لیکن جیڑھے داݨا ہی نا، او سٹا ہی، لیکن تھوڑا جیہا سٹا ہی۔ تے میں وت ہݨ ݙیکھ ٻاجھری گھن آئی ہاں، تے انہاں کوں وت ٻاجھری سٹی ہے، تے ہݨ ݙیکھ کھاوݨ تے اپݨا لڳے پئن۔ ختم تھیسن داݨا، پاݨی پیسن، پچھے انہاں کوں ریلیکس تھیسن تے پچھے مستی کریسن، اݙسن پڑسن وی صحیح۔ حالی فی الحال اپݨے کھاوݨ تے زور لئی پئن تے کھاندے پئن۔ ماشاءاللہ ٻچے وی کڈھی پن، اے وی ہک اے نر ہے پیا، تے اوندے نال مادی ٻیٹھی ہے، اے ٻیٹھی ہے، اے لی مادی، اے جونسری مادی، اے نر ہے پیا، ایندے ݙو ٻچے نکلے پن، تے ٻیا چٹا نر تے کالی مادی کتھے، اے ٻیٹھے ݙوہیں، چٹا نر تے کالی مادی، انہاں دا ہک ٻچہ نکلا ہے، ہک انڈا انہاں دا خراب تھی ڳیا ہے۔ ماشاءاللہ، ایں کبوتر دی تاں بس طبیعت میرے کوں لڳدا ݙیکھ مکا ٻیٹھا بالکل، کھاوݨ دے پاروں کا شے کونی نا۔ سویل دا اتوں گرمی وی زیادہ کافی ہے پئی۔ ݙیکھو انہاں دی حالت ݙیکھو کبوتر دی، ٻیاں کوں کھاندا ݙیکھو تے اینکوں کھاندا ݙیکھو۔ ہݨ داݨا کھاسی نا، کھا کے تے وت پاݨی پی کے تے وت فٹ تھی ویسی۔ اصل کیونکہ گرمیاں دے ݙینہہ ہن تے ݙینہہ ہن کافی وݙے، تے اݙوں گرمی وی ہوندی ہے، ݙینہہ وی وݙے ہن پئے وت۔ داݨا ہی کونی کھادا یا اتوں اس پر وت کبوتر دی ݙیکھو طبیعت ڈھلی تھی ڳئی ہے۔ باقی ماشاءاللہ سارے ٻیٹھے فٹ ہن، لیکن بس داݨا تے نہیں ملا نا، داݨے دے پر وت تھوڑے ڈھلے تھئے ٻیٹھے ہن۔ کبوتر ݙیکھ داݨا کھا گھدن تے ݙیکھ او مادی ݙیکھ او داݨا کھا کے تے پاݨی پیوݨ ڳئی ٻیٹھی ہے، کیونکہ ایندے ٻچے نکلے پن تے ہݨ داݨا کھا کے تے میرے کول اندر ویسی ٻچیاں کوں داݨا کھواوݨ۔ باقی اے کبوتر ٻیٹھن تے حالی داݨا کھاندے ٻیٹھن۔ باقی او مادی جیڑھی ڳئی ٻیٹھی ہے ݙیکھو پاݨی پیوݨ تے او ویسی اندر، او ݙیکھ او ڳئی سدھی اپݨے ٻچیاں کن تے انہاں کوں ونڄ کے داݨا کھویسی۔ تے تہاکوں ٻچیاں دا وی میں دوستو شوق کرویساں، جیڑھے انہاں دے ٻچے نکلے پن، ݙو جوڑے دے ٻچے۔ انشاءاللہ اڳلی ویڈیو جو تک میں انہاں دے شوق کرویساں۔ ٹھیک ہے دوستو، تے ویڈیو تہاکوں چنڳی لڳی ہے، ویڈیو کوں تساں لائک، کمنٹ تے شیئر لازمی کرݨا ہے، تے چینل کوں وی سبسکرائب لازمی کرݨا ہے۔ ملدے انشاءاللہ اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔